करेनुस नने रोडात यानी तूल फेनुस अवड़े जिंदगी अंतत करेनुस नने रोडात यानी तूल फेनुस नने रोडात यानी तूल फेनुस دا چمن خرونا نائے کناف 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 کنانی لمنا مارے درینس ننی روڈت یانی تولی فینس اوڑے زندگی انتت کرینس ننی روڈت یانی تولی فینس اوڑے زندگی انتت کرینس ننی روڈت یانی تولی فینس ننی روڈت یانی تولی فینس امنے تو مخف قاتل کنابن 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 کنابے چار ایرتے او غفینس ننے روڈت یانی تولی فینس اوڑے زندگی انتت کرینس ننے روڈت یانی تولی فینس اوڑے زندگی انتت کرینس ننے روڈت یانی تولی فینس ننے روڈت یانی تولی فینس اگر زم کرینس تین ننتو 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 اینی چاوکنی زاران خرینس ننے روڈت یانی تولی فینس اوڑے زندگی انتت کرینس ننے روڈت یانی تولی فینس اوڑے زندگی انتت کرینس ننے روڈت یانی تولی فینس ننے روڈت یانی تولی فینس حق نازی علی دا سزور زیب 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 امنی بادویے برمت کرینس ننے روڈت یانی تولی فینس اوڑے زندگی انتت کرینس ننے روڈت یانی تولی فینس اوڑے زندگی انتت کرینس ننے روڈت یانی تولی فینس ننے روڈت یانی تولی فینس دا نظم کی بیسم ساجدم فرمائش کرینو محمد ابراہیم میروانی او نامار محمد اسحاق محمد عمر محمد اسلام محمد اسحاق نامار حذیفہ ادریس محمد عمر نا خاص سنگت تس خزدار کانک کان علی شیر سمالانی شرف مند بنوکا السلام علیکم زور زیبنا والیم نمبر 2-3 نما خدمت تو الخیر خواہ اسٹوڈیو کوئٹہ کنم پیش مس ریکارڈنگ انجینئر استاد گرانو بھائی سلیکشن شاعر محمد دین ساگر ترتیب ضیاء اللہ فاروقی ناصر حسرت تعاون پروانہ موبائل سینٹر بلوچستان مارکیٹ کلات پروپرائٹر میردوست معظم